Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Bismillahirrahmanirrahim. Anak-anak, bagaimana kabar kalian pada hari ini di rumah? Kemudian kalian bersama keluarga, semoga diberikan keberkahan hidup, diberikan keselamatan, dan khususnya terhindar dari wabah COVID-19. Baiklah anak-anak, pada hari ini kita akan mengadakan kegiatan pembacaan kalimat thayyibah tahlil sesuai dengan akidah kita, amalan kita, yaitu kegiatan pembacaan kalimat thayyibah tahlil yang mana fadilah dan barokahnya kita tujukan pada seluruh arwah dari keluarga kita, khususnya keluarga besar SMP di Malang, Bapak dan Ibu, Bapak Ibu guru, para muasis, para pendiri sekolah, serta keluarga almarhum dan almarhumah dan masyarakat. Mari kita tawasul dulu. Sebelumnya mari kita awali dengan bacaan kalimat syahadat dan istighfar kita akan dibacakan. Bismillahirrahmanirrahim. Asyhadu an la ilaha illallah wa asyhadu anna Muhammadar Rasulullah. Asyhadu an la ilaha illallah wa asyhadu anna Muhammadar Rasulullah. Asyhadu an la ilaha illallah wa asyhadu anna Muhammadar Rasulullah. Astaghfirullahal azim. Astaghfirullahal azim. Astaghfirullahal azim. Alladzi la ilaha illallahul hayyul qayyum wa atubu إلى حضرة النبي المصطفى محمد صلى الله عليه وسلم وعليه وسلم وأولاده وذريته وآل بيته الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ثم إلى حضرة خليل الأنبياء والمرسلين والأولياء والشهداء والصالحين والصحابة والتابعين والعلماء العاملين والمدرسين والملائكة القرب خصوصا إلى سلطان سيدنا الشام القادر البغدادي رضي الله عنه. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ثم إلى جميع الكفار من المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات المشاكل إلى مغارب يا بني أبي وخصوصا إلى أبينا وأمهاتنا وجدتنا جدتنا ومشايخنا وأساتذتنا أساتذتنا ولمن دمنا بسببهم شامل لهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. فاتحة berikut ini kita tujukan kepada semua para arwah, khususnya muasis gimnika pendiri dari keluarga kita, Bapak dan Ibu dalam guru SMP di Malang, serta Bapak dan Ibu dari lembaga Yayasan Lembaga Pidato Guru Salib yang telah mangsul datang ke sana Allah Ta'ala, serta Bapak Ibu dewan guru yang telah meninggal, keluarga almarhum almarhumah dari keluarga kita semuanya. Semoga segala dosa dan kesalahannya dimaafkan oleh Allah Subhanahu wa taala. Segala amal ibadahnya, amal baiknya semoga diterima oleh Allah Subhanahu wa taala. Dan mudah-mudahan selama mengarungi kehidupan alam barzah
mudah-mudahan mendapatkan nikmat kubur, tebal duri pada darahnya. Amin Allahumma amin. Syarikat umur Fatihah. A'udhu billahi minasyaitanir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. Arrahmanirrahim. Maliki yawmiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdinas siratal mustaqim. Siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim wala ad-dallin. Bismillahirrahmanirrahim. Qul huwallahu ahad. Allahu samad. Lam yalid wa lam yulad wa lam yakul lahu kufuwan ahad. Bismillahirrahmanirrahim. Qul huwallahu ahad. Allahu samad. Lam yalid wa lam yulad wa lam yakul lahu kufuwan ahad. Bismillahirrahmanirrahim. Qul huwallahu ahad. Allahu samad. Lam yalid wa lam yulad wa lam yakul lahu kufuwan ahad. La ilaha illallah wa Allahu akbar wa lillahi alhamd. Bismillahirrahmanirrahim. Qul a'udhu bi rabbil falaq, min sharri ma khalaq, wa min sharri ghasiqin idha waqab, wa min sharri nafathati fil 'uqad, wa min sharri hasidin idha hasada. La ilaha illallah wa Allahu akbar wa lillahi alhamd. Bismillahirrahmanirrahim. Qul a'udhu bi rabbin nas, malikin nas, ilahin nas, min sharri alwaswasil khannas, alladhi yuwaswisu fi sudurin nas min al-jinnati wan nas. La ilaha illallah wa Allahu akbar wa lillahi alhamd. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. Ar-Rahmanirrahim. Maliki yawmiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdina siratal mustaqim. Siratal ladzina an'amta 'alaihim. ربنا وإليك المصير. ذلك الفوار.
ذنبنا لا تأخذنا إن نسينا أو أخطأنا ذنبنا ولا تحمل علينا إسرا كما عملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا واعف عنا واغفر لنا وارحمنا واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا على القوم الكافرين ارحمنا يا أرحم الراحمين ارحمنا يا أرحم الراحمين ارحمنا يا أرحم الراحمين ارحمنا يا إنما يريد الله يذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم على سيدنا محمد اللهم صل وسلم على سيدنا محمد اللهم صل وسلم على سيدنا محمد وسلم رضي الله تعالى عن سادتنا وسادة رسول الله جميعا حسبنا الله ونعم الوكيل يوم المولى ونعم النصير ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم أستغفر الله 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 العظيم إن الله غفور رحيم نويت تقربا إلى الله حفظ ذكري فاعلم أن لا إله إلا الله أي موجود لا إله إلا الله حي معبود لا إله إلا الله حي باق محمد رسول الله صلى الله عليه وسلم لا إله إلا الله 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 لا لا إله إلا الله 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 محمد رسول الله صلى الله عليه وسلم لا إله إلا الله لا إله لا إله إلا الله وعلى النبي سلام الله لا إله إلا الله محمد حبيب الله لا إله إلا الله محمد شفيع الله لا إله إلا الله محمد الرسول اللهم صل على محمد اللهم صل عليه وسلم
سيدنا محمد يا رب صل عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله على ما خلق الله. سبحان الله على ما خلق الله. سبحان الله على ما خلق الله. اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم أجمعين. إلى قدر المصطفى محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه وسلم وإلى جميع الكتب المسلمين في مدينة الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. الحمد لله رب العالمين. حمدا الشاكرين حمدا النعيم حمدا الوافي نعمه ويكفي مزيدا. يا ربنا لك الحمد كما ينبغي الجلال تبعنا سلطانك. اللهم تقبل واصلح تقبل وقرانا من القران العظيم وما لنا وما سمعنا وما استغفرنا وما صلينا على سيدنا محمد صلى الله عليه وسلم في هذا المجلس أدية واصلة ورمة نازلة وبركة شاملة إلى حضرة حبيبنا وشفيعنا وقرة عيوننا سيدنا ومولانا محمد صلى الله عليه وسلم وإلى جميع إخوانه من الأنبياء والمرسلين والأولياء والشهداء والصالحين والصحابة والتابعين والعلماء العاملين والمصنفين المخلصين وجميع الملائكة المكرمين خصوصا إلى سيدنا شعب القادر جيد الهادي ثم إلى جميع الكفار من المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات من مشارق الأرض ومغاربها بريا بريا خصوصا إلى آبائنا وأمهاتنا وجدادنا جدادنا ومشايخنا ومشايخنا ونخص خصوصا إلى من تمنى بسببه ولأجله. اللهم اغفر له وارحمه وعافه وعف عنه. اللهم اغفر له وارحمه وعافه وعف عنه. اللهم اغفر له وارحمه وعافه وعف عنه. اللهم اعطه رحمة ونعمة وشفاعة والمغفرة على آل الكفور من آل لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. ارفع لهم الدرجات وغفر لهم السيئات وطائف لهم الحسنات. يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي فادخلي جنتي. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم إنا نسألك سلامة في الدين وعافية في الجسد وزيادة في العلم وبركة في الرزق وتوبة قبل الموت ورحمة عند الموت ومغفرة
بعد الموت اللهم أعن علينا في سكرات الموت والنجاة من النار والعفة عند الحساب ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة ربنا إنك أنت الوهاب ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين بسير الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين رب اغفر لي ولوالدي وللمؤمنين الحمد لله رب العالمين itulah tadi yang anak baca-baca kalimat ibadah tahlil dan mudah-mudahan apa yang kita baca kita lakukan tadi bersama-sama mudah-mudahan mendapatkan ridho dari Allah Subhanahu wa taala dan baca-baca tadi diterima oleh Allah Subhanahu wa taala. Amin. Saya tetap semangat, tetap belajar dari rumah, kita berdoa mudah-mudahan COVID-19 segera berakhir. Anakku tetap pesan, tetap jaga jarak, tetap laksanakan protokol kesehatan dengan 3M, cuci tangan, memakai masker, dan menghindari kerumunan. Terima kasih. Sebelum kita akhiri, mari kita tutup dengan doa kafaratul majelis. Mudah-mudahan kegiatan majelis kita semoga mendapatkan berkah dari Allah Subhanahu wa taala. Bismillahirrahmanirrahim. Subhanaka Allahumma wa bihamdika أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. Terima kasih sekali. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Tetap semangat. Allahu Akbar.